نصيب ۾ ائين هو ته ائين ئي ٿيو ادا. مس مس ڪو شادي ٿي. وري به سوري جن ڪم خراب ڪري مائي کڻي آ مون کان. ڏاڍو مس به ڪيم واري مائي کي. ها دانش، او ابا دانش، تيار آهين ڇا؟ هٿ وٿ ڏي، هٿ وٿ ڏي، هٿ وٿ ڏي. يا ابا پري ٿي تان، پري ٿي يار مون کان تون. طلاق ٿي ويو نه، طلاق ٿي ويو نه. پوء تون خوشي سان ڇو پڇين؟ پري ٿي تان. ڏينهن منهنجا مولا تو سامهون گهريا لوفر، لوفر. اي آئون هينئر لوفر ٿيو، تازي شادي ٿي آ منهنجي. اي مائي توکي ڇڏي وئي، لان لت هجني تنهنجي زندگي تي. توکي ڪنهن ٻڌايو مائي مائي؟ اڙي سڄي ڳوٺ ۾ تون خوار ٿي ويو آهين بابا. نه اڙي. پوء مون کي منهنجي ڏاڏي مون سان ڳالهه ڪئي، هي چئين دوست طور وڌوا ٿي ويو، ته مون وڌوا، هي چئين لوفر ٿي ويو. تون خوش ڇو آهين؟ هي خوشي جهڙي ڳالهه آهي نه، آئون اڳي هڪڙو هوندو لوفر، هاڻي تون لوفر گڏ ٿي وئين نه. لک جي هوا لک جي. اي اهو ڪجهه ڪونهي، مون کي ڏاڍي خوشي ٿي، خدا جو قسم ايڏي خوشي نه مون کي منهنجي پيدا ٿيڻ سان به ڪونه ٿي. خبر آهي تون پاڻ اڳ ۾ ڇڙو لڳو پيو آهين وري. آئون لڳو پيو هاڻ تون گڏ ٿي وئين. ڇڙو بس ۾ ته بابا اسان ڇڙن جون شاديون ٿيون وري. آئون توکي ٻڌايان نه منهنجي پوري بدين ۾ ڪير دوست ڪونه هو، هڪڙو هلندو هو پيو، پر هاڻ تون اچي ويو ٽينشن ڪونهي، هاڻ تون لوفر ٿي ويو. آئون توسان گڏ ڪونه هلندس بس اٿي بس. ڇو ڇو؟ تون مان لوفر ٿي وئين. صدمو مون کي لڳو آهي هينئر، وڏو هڪڙو صدمو لڳو آهي، تون هتي اچي منهنجي اڳيان جيڪڏهن نچين پيو. وري ٻيون ٽيون ٻيون اينديون ڪٿان اينديون؟ هڪڙي هڪڙي الائي ڪي ملي هئي ادا. ڏيندا ڏيندا ماڻهو ڏيندا پاڻ کي ڏيندا پاڻ هوشيار ها ڏيندا ماڻهو تون پاڻ ئي هلو ٺلهو هلندو وتين منا جاهل. مون کي اڃا تائين ڪونه ملي يار بابا ڪوشش ڪري پيو ملي جڏهن پوء. هئي هڪڙي ادا وئي هلي. آئون تو سچ ٻڌايان خوشي ڏاڍي مون کي ٿي. کيسي ۾ رپيو ڪونه ته آئون منا مٺائي ورهايان. صحيح ٻڌايان مان ڏاڍي خوشي مون کي ٿي. اهڙا ڏينهن منهنجا مولا تو سامهون گهريا. لاهيانس؟ نه نه ڀلي پائي پائي. خبر پئي توکي ڪي ڏکايل کي ستائڻ جو مطلب ڇا هوندو آهي؟ تون اڳ ۾ لهي ويو آهين. اي توکي تازو توکي مليو ڊيوورس مليو آهي. ڏس تون منهنجا پراڻا پراڻا سور نه جاڳائي تون نڪري وڃ مون کي يار مون کي اندر ۾ ڏاڍي تڪليف آهي. يار مون کي ڏاڍي خوشي ٿي آهي. لوفر سان گڏ هڪڙو لوفر ٻيو اچي ويو. اوهو لوفر آئون ٻچڙي والا آهيان. اي تو لوفر ئي آهين بابا لوفر ئي آهين ٻچڙي بابا مائي ويٺي آهي مائٽن ۾ وئي آهي. اي ڇڏي وئي آهي خبر آهي مون کي سڄي يار سڄي ڳوٺ ۾ خبر آهي تون هتي ئي وري ڇا وجهين معنيٰ خبر ڪونهي اسان کي ها. نه هڪڙو ڏس هاڻي منهنجي ٺيڪ آهي مائي معنيٰ وئي هلي ٺيڪ آهي. وئي وئي ها وئي وئي نه وئي هلي ٺيڪ آهي پوء هاڻي اهو ڳالهه تون منهنجي اڳيان ڇو پيو ڪرين. اي پوء ڳالهه ڪرڻي آهي مون کي ان ڳالهه مان خوشي ٿي خوشي کي ظاهر ڪرڻو آهي. صحيح ڳالهه ٻڌايان اهڙا ڏينهن منهنجا مولا تو سامهون گهريا ڏاڍي خوشي ٿي مونکي يار ڏاڍي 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 خوشي ٿي مونکي. ڏيان ني ها ڏيان ني ڪٿان ڏيندي هئي هڪڙي سو وئي ڪٿان ڏيندي مونکي هاڻ ڏاڍي خوشي ٿي مونکي. اي تون صبر ڪر صبر ڪر ٻي ملندي توکي ٻي ملندي مونکي ملي پوء توکي وٺي ڏيندو ڪٿان آئون. پر يار خوشي ڏاڍي مون کي ٿي يار ڏاڍي خوشي ٿي. اي رو نه رو نه ڀيا ائين بٽالا اي هاڻ پٽ منهنجو ٽائيم آهي اڳي تنهنجو ٽائيم هاڻي منهنجو ٽائيم آهي. ابا اٿي پٽ اٿي مهرباني ڪر. ها صحيح ڳالهه ٻڌايان صحيح ڳالهه ٻڌايان ڏاڍي خوشي ٿي مون کي هيڏي خوشي مون کي معنيٰ ڪڏهن ڪونه ٿي. اي ابا اٿي ته اٿي ته اٿي. ڌڪ نه هڻ ڌڪ نه هڻ يار هن ۾ خوشي جهڙي ڳالهه آهي منهنجي خوشي آهي يار آئون خوشي شرم ڪو ٿو يار ٻڍي ٻائي وئي لي تون منهنجي اڳيان نچين پيو هتي. ڏاڍي خوشي ٿي آهي مونکي يار. لک جي. هي ٻڌ ٻڌ ڇا لاء وئي اچي تو ڏاڍا توکي جوتا هڻي پوء گهران نڪتي آهي ها هي ٻڌو مون يار. توکي ڪنهن ٻڌايو؟ مونکي هو ناني موري ٻڌائي. ناني تون آئي جي ته وري آئون. ها ناني چئي منا ويلڻ ڌڪيون هئين. نه ڌڪيون ڌڪيون ڪونه هيون. پوء ڇا هيون؟ ٻي ڪا شيء. ويلڻ به هئي نه. نه نه ٻي ڪا شيء هئي. تون ڇڏ تون ان هر پر گهرائي ۾ ڇو ٿو وڃين تون اٿي پر نڪرڻ واري ڪر متان موچڙا کائي نڪرندين ها. ڏاڏي مون سان منهنجي ڳالهه ٿي نه. ڏاڏين کي تون ڇڏ هتي. ها مون کي ايڏي خوشي ٿي ايڏي خوشي ٿي مون چيو اوهه. هيئن لڳو هوندو هيئن لڳو هوندو ڏاڍي رڙيون ڪئي هوندي رانڀاڻ ڪئي اري ڏاڍي خوشي ٿي مون کي يار. ادا تون اٿي آئون تنهنجي ڦونچن جا وار پٽي هلندو. يار آئون توکي سڌي ڳالهه ٻڌايان مون کي نه توکان نه ٿي سري مون معنيٰ رات. اي بابا مون کي سري ٿي اٿي هان ٽر هتان هل نڪر نڪر. اهڙا ڏينهن منهنجا مولا توسان مون گهريا. اڳي هرو ڀرو نه کاء تون هرو ڀرو چيپل نه کاء هرو ڀرو تون. چيپل ڪيئن کائبو آهي؟ توکي مليا تڏهن کاڌا آهن توکي ياد نه چيپل کائبو آهي نه. چيپل ڪون هو. پوء سينڊل هو نه. ها وڳي سينڊل وڳي مهرباني ڪري اتي ۾ دماغ خراب نه ڪر يار تون. زال جي پيرن ۾ سينڊل هوندو آهي. ها ٻڌو هوندو، ٻڌو هوندو، کاڌا به هوندا. سوري مون واري تي مون ڪال ڪئي. ها. چي ٿو مٿان آيو آهين هيڏا. ها. ٽن ماڻهن جي اڳيان مونکي پڇيو رهي ويو. ڀلو ڪم ڪئي يار، ڏاڍو ڀلو ڪم ڪري دل کي ٺاري ويو. هڪڙو يا ٻيو به ڏئي ڇڏي پوء معنيٰ ٻه ٿي وڃن جوڙي ڪري وڃي ها. هڪڙو معنيٰ مزو ڪونه ٿو ڪري. هين؟ اي بابا اٿي يار اٿي، مهرباني ڪري اٿي يار، منهنجو دماغ خراب نه ڪر، منهنجو دماغ ۾ شارٽ لڳو پيو آهي. اي ڀلي ٿئي نه، اي توکي پٽي ٿئي توکان بابا، ڀلي اڃا وڌيڪ تنهنجو دماغ خراب ٿئي، خبر ته پوي تون مونکي چيڙائيندين يار. لوفر لوفر، اي يار تون لوفر آهين. ڇا لوفر لوفر ڪريو ويٺو آهين، اسين ته شادي شده ماڻهو. اڙي هئين هاڻي نه آهين، هئين هاڻي تون مون گل ڇڙو آهين، ڇڙو سمجهي، ڇڙو، اوهو ڇڙو. ٺيڪ آهي آئون ڇڙو آهيان تون ٻڙهو آهين. ٻڙهو ڪونهي يار، ٻڙهو ڪونهي، آئون تون ڇڙو آئون ڇڙو، هاڻي ته گهمنداسين ڦرنداسين کائينداسين. بابا مون تنهنجي دوستي کان هٿ ٻڌو، تون نڪر هتان، مهرباني ڪر نڪر، وري موچڙا کائيندين. ڏس نه توکي تنهنجي زال ڇڏي وئي، گڏ تو سان ڪير ويٺو آهي؟ ڪير ويٺو آهي؟ آئون ويٺو آهيان. ڪونهي ضرورت، مون توکي گهرايو اٿئي. يار مون چيو هاڻي يار دانش نه مون توکي گهرايو اٿئي. زال ڇڏي وڃان يار ٿورو معنيٰ ڏک ۾ ٿورو شريڪ. ڏک نچو نچو نچي تنهنجي تي ڇا آهي؟ يار پوء ڏک آهي نه يار مون کي ان جي ڳالهه معنيٰ خوشي اٿئي نه، ظاهري ڳالهه آهي آئون تو فون خوشي ڇا جي خوشي اٿئي يار؟ مون کي خوشي تون يار مون سان شرم ڪونه ٿو اچي منهنجو هڪڙو ٺهيل ٺڪل گهر منهنجو ٽٽو آهي ۽ تون خوشيون اتي نچي پيو توکي شرم ڪونه ٿو اچي؟ اي منهنجي دل چئي ٿي يار. ڏاڍي دل چئي ڏاڍي ڏاڍي دل چئي الا ڏاڍي دل چئي ٿي منهنجي اچان اچان اهڙا ڏينهن منهنجا مولا. هاڻي مهرباني ڪري ماٺ ڪري اهڙو مون وٽ به آهي ٺيڪ آهي ان کان وڌيڪ مون وٽ به آهي. هي پاور هن ۾ وڏو آهي، هي ڏکايل آهي. خير اهو ڳالهه آهي پوء ڏاڍو لڳندو. ها تون اٿي اٿي نڪر هتان بس مون کي ٻه ٽي منٽ تنهائي ۾ روئڻ ڏي. ماني ڪڏهن هوٽل تي ماني کائون ڇا؟ نه ماني منهنجا بس روزا آهن. گهر ماني تو ملندي ڪونه هاڻي گهر ڪير آهي ڪونه مائي ورندي ماني ڪونه ملندي بک مرندي مون سان گڏ اچ ماني کائيندا هوٽل تي. پري ٿي يار پري ٿي مهرباني ڪر پري ٿي مون کان. روئي ويو لعنتي ۾ يار روئيندو زال وئي روئيندو اڙي خير آهي وري ٻي ڪنداسين. ٻي ڪٿان ملندي توکي تو وٽ آهي؟ آئون صحيح ڳالهه تو وٽ آهي؟ اي منهنجي نه اڄ منهنجي بابا گهر ۾ ڳالهه پئي ڪئي. بابا گهر ۾ ڪڍڻ جي؟ نه نه شادي جي. بابا چئي پئي ها دوست جيڪو آهي نه تنهنجي نالي دانش شان ٿي ويو لوفر ڪتو ٿي ويو لوفر ڪتو. چئي هاڻ جيڪڏهن هي هليو هن سان گڏ هي معنيٰ خراب ٿي ويندو بگڙي ويندو ان کان بهتر آهي مان شادي ڪرايان تنهنجي. تون مون سان اڳ ۾ لوفر ڪتو هئين. پر هاڻي آئون شادي آئون ته هينئر لوفر ڪتو سوري. ها اهو ڪتو ٿيو هئين. نه نه هي ڳالهه بس نڪري ايندي آهي ڪيڏي ڪيڏي مهل. هاڻي سڀ ڪجهه نڪرندا هتان هين. تون هل اٿي مهرباني ڪري اٿي مون کي ٻه ٽي منٽ ڏک ۾ روئڻ ڏي. هين پوء وڃان آئون. آئون يار منهنجي لڳي پئي شادي ٿورو ڪريم بريم منهن تي هڻان اڇو ٿورو ٿيان معنيٰ ان جي ڳالهه ڀاڀي ٿوري کي وڻان. اي ابا تون هينئر ڍڳي جو ڇيڻو منهن تي هڻ اڇو ٿي ويندين. آئون صحيح ڳالهه ٻڌايان توکي ها. ٻڌايان ڏاڍي خوشي ٿئي هيڏي خوشي معنيٰ مون کي منهنجي پيدا ٿيڻ تي ڪونهي اهڙا ڏينهن منهنجا مولا تو سامهون گهر. ٻڙ بابي سا. ڪلاڪ ٿي ويو نه تو جو ڪتلا ڪلي رو.